شاہدل، مرچی تی گاڑی بہت پاد اتکا، سیٹھ شپ محمد پیداگیں، مرچی تی 85 زیری، بلے من نام و شہدادی، من شاہدل چیا گوشاں؟ امیدی، بلے ہاں، من دوستی گوشاں شاہدل۔ شپ محمد مرچی پیداگیں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، سیٹھ چون ہے؟ شاہدل وش ہے؟ شکر الحمدللہ۔ تئی گاڑی ہمشے؟ ہاں واجہ، گاڑی ہمشے ماشاءاللہ، ہچ عیب مان نہیں۔ ہچ عیب مان نہیں؟ ہچ، ہچ، برابر ہے۔ انجن چون ہے؟ انجن تو واجہ شپ محمد ہے، انجن وہ کمپنی انجن ہے، برابر ہے، حالی توکا ترکے مانی۔ اسٹرنگ چونی؟ اسٹرنگ واجہ برابر ہیں۔ تو راہا کہ پکا روڈا روے گڑا دستاں کمو کلیکاں مردما چو چو۔ کلیکاں مردما۔ فریم چونی؟ فریم واجہ برابر ہیں۔ بارے کے لڈ چو جھکی۔ ہاں، گیر چونی؟ گیر واجہ گیر ماشاءاللہ ہنی آٹومیٹک ہیں، ایشی ڈنڈا گیری۔ اے بھی ہچ مانے ہلی یا گیر توار کھاں۔ واجہ وش تی گاڑی لائق زورگا نہ، واجہ وش۔ اے، واجہ ایو عیب نہ، ایو بیا واجہ ایو تعریف انت واجہ شپ محمد۔ واجہ شپ محمد شوی بات پدا کپتا گاڑی ہے۔